کیتا ویندا بھئی اے بدبخت اے لعین کدھروں نکلدے؟ وجہ کیا ہے؟ وجہ صرف ہکا ہے، یاد رکھائے۔ ہکا وجہ ہے وے، جیڑھے مسلمان ہیں نا غیرت مند، اساں جیڑھے تلویں طبقے والے، اساں جیڑھے اتلے طبقے والے نا، اگر انہاں وچ غیرت ہووے نا، تے کم ہی نہ تھیوے نا۔ ٹھیک ہے حضور؟ جنہاں کول طاقت ہے یار، بندے کول طاقت ہووے، اگلا بندہ ہووے کمزور، ہݨ کمزور بندہ طاقت نال غلط کم کر سڳدے؟ او سارے علاقے دے وݙے کون ہیں؟ شاہ ہیں، کون ہیں؟ اتھوں دے راݨے ہیں، جیڑھے وݙے مثال طور تے زمیندار جنہاں the power ہے زیادہ، اور تساں اساں چوری کر سڳدے ہیں؟ نہیں۔ او کریسی جیڑھا پکا ہوسی۔ عام تاں بندہ نہیں کر سڳدا نا۔ تاں ول اے جے سارے وݙے حاکم ہیں، اتنے طاقت رکھݨ والے، تاں ول وی حضور دی ناموس تے حملے تھیون، ول وی مسلمان دے بچیاں تے ظلم تھیون۔ کیوں ہے؟ وجہ صرف ایہا ہے کہ انہاں دے ایمان جھٹ تھی ڳئے، انہاں دے ایمان مک ڳئے۔ جیڑھے اساں نا تلویں طبقہ والے، غریب لوگ، تلویں طبقہ والے، اے سب پریشان کیوں کریندے؟ اے بار بار سب چیک کریندے۔ امیر محترم فرمائے، اے ساکوں چیک کریندے بھئی انہاں چوکھا ایمان ودے۔ اتنے تک اتلے دا انہاں پتہ وک ڳئے، اتلے دے سارے سارے بݨ ڳئے۔ اور تلویں جیڑھے انہاں چوکھا ایمان ودے، چیک کریندے، بار بار چیک کریندے۔ اے ساکوں چیک کریندے، چیک کریندے رہسن۔ اگر اساں چپ رہسوں، چپ رہسوں، چپ رہسوں، تاں یاد رکھائے، اڄ جیڑھے اساں نمازاں پڑھدے کھڑے نا، اے ختم تھی ویسن۔ کیوں؟ مسیتاں سپیکر تاں لتھن نا، مسیتاں بند تاں تھین نا۔ ملک ساݙا، شہر ساݙا، میچ کھیݙݨ والے اݙو والے ہیں، ٹیماں اݙو آئیاں، مسیتاں ساݙیاں بند تھی ڳئیاں۔ ہک ڳل ہے یار، تاں میں کیڑھے کیڑھے ڳلاں کھولاں کھڑا۔ بہرحال یاد رکھو، اگر اساں چپ رہسوں، ایویں سست رہسوں، انہاں بے ایماناں نال ساتھ ݙتی رکھسوں، تاں ول اے ساݙے تے ایویں حاکم رہسن۔ اگر اساں اپݨے آپ کوں ہوشیار کر گھنسوں، اپݨے آپ کوں جگا گھنسوں، ساݙے کول ٻئی تاں کوئی طاقت کائنی نا۔ جو اساں کیویں اساں مقابلہ کیویں نہیں سے کر سڳدے؟ ساݙے کول ہکا طاقت ہے، نکی جئی، پر او کمال دی ہے۔ اے نکی جئی ہے، کمال دی۔ سبحان اللہ۔ پر اساں طاقت ہے نکی جئی میں۔ اگر اوکوں آزماؤں چا نا، ایویں ہک دفعہ آزماؤں چا، میں تاں ایویں بھئی بھولے چا آزماؤں چا، تاں یقین منو، کم سارا سدھا تھی ویسی۔ غریب کوں سکھ ملسی، جیندا حق ویندا پئے، اوکوں حق ملسی، جیندے نال ناانصافی تھیندی پئی ہے، اوندے نال ہی انصاف تھیسی۔ ملک پاکستان وچ خوشحالی آسی، ہر کوئی خوش ہوسی۔ او ہکا طاقت ساݙے کول ہے، ہے نکی جئی، اساں اوکوں بھولے چکے آزماؤں چا تے کم تھی ونڄے۔ کیا بات۔ او جے کوئی ڈاکٹر کوئی دا علاج نہ تھیندا پیا ہووے نا، کہیں کول ونڄے، او آہدے، یار، اے پوڑی گھن تاں سہی، آزما تاں سہی۔ تاں اے میں تاں ہک پوڑی ݙساں، ہک نسخہ ایویں نکا جیہا ݙسیندا پیاں۔ اساں اوکوں آزماؤں چا تاں کم سدھا ہے۔ تخت تے دین ہوسی، نظام مصطفیٰ دا قانون ہوسی، غریب دی خیر خواہی ہوسی۔ اے جیڑھا عذاب ساݙے تے اس ٹائم آیا کھڑے، انہاں حکمراناں دی صورت وچ اے ٹل ویسی۔ او کیا طریقہ ہے ساݙے کولوں؟ او طریقہ صرف ایہو، ساݙے کول ٻئی کوئی طاقت کائنی۔ نکی جئی طاقت ہے، جیڑھا انگوٹھا اساں حضور دے ناں تے چمنے ہیں نا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ چمدے بولو ہاں۔ سبحان اللہ۔ ݙو نمبر تے کائنی، اے سارے چمݨ والے ٻیٹھے ہیں۔ سبحان اللہ۔ ہاں، حضور دے ناں، ماشاءاللہ۔ جیڑھا اساں انگوٹھا حضور دے ناں تے چمنے نا، اے سینہ ٹھر ویندے، خدا دی قسم ہے۔ ٹھر ویندے نا۔ میں تاں ݙو نمبر دے سامݨے چمو تاں زیادہ ٹھردے۔ سبحان اللہ۔ متاں تاں چل کوئی سڑدا تاں ہے۔ سبحان اللہ۔ ہاں۔ اعلیٰ حضرت فرمائے نا، دشمن آمد پہ شدت کیجیے، ملحدوں کی مرمت کیجیے۔ تاں برادران محترم، اے جیڑھے انگوٹھا تے چمنے نا حضور دے ناں تے، سوہݨا سئیں، ہک انگوٹھا لاؤں چا نظام مصطفیٰ تے۔ سبحان اللہ۔ ہیں دین واسطے، اوں حضور دے دین واسطے، اوں حضور دے نظام واسطے، جیندے ناں چمنے نا، کہیں مولوی واسطے نہیں، خدا دی قسم ہے، کہیں پیر واسطے نہیں، کہیں واسطے نہیں یار، صرف حضور دے دین واسطے، شریعت واسطے۔ جیڑھا قرآن سݨیسے نا، اے قرآن واسطے، جیڑھا قرآن کوں پورا مہینہ کھڑ کے سݨیسے، اور قبلہ نے قرآن پاک ساکوں سݨوائے، ایں قرآن دی حفاظت واسطے، ایندے تقدس واسطے، ایندے تے پہرہ ݙیوݨ واسطے، اور ایندا قانون لاگو کرݨ واسطے، ایندا حکم لاگو کرݨ واسطے، ایں قرآن دے قانون کوں گھن کے آوݨ واسطے، ایں دین کوں، شریعت کوں، قرآن کوں تخت تے گھن کے آوݨ واسطے۔ اگر اس طرح انگوٹھا چا لاؤں، مطلب ووٹ تے ݙیو نظام مصطفیٰ واسطے، تاں ول یقین کرو، ساݙا قرآن سݨݨ دا وی حق ادا تھی ویسی، قرآن پڑھݨ دا وی حق ادا تھی ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن سݨݨ دا وی حق ادا ایہو ہے کہ قرآن دے نال یاری ہووے، مسجد وچ یاری ہووے تے ٻاہر وی یاری ہووے، قرآن نال محبت ہووے، پیار ہووے۔ قرآن دے توں ساݙی جان قربان ہے، قرآن دے نظام توں ساݙی جان قربان ہے۔ آخری ڳل بس نعرہ لینے ہیں، نعرے دے بعد ڳل مکینے ہیں۔ نعرہ تکبیر۔ ہݨ میں کیویں اندازہ لاواں بھئی، جیڑھا انگوٹھا بندہ چمدے حضور دے ناں تے، تے ہݨ ہتھ نہیں چیندا پیا۔ پتہ کیویں کم بݨسی۔ بہرحال کوشش کرو، کوشش کرو۔ جیڑھے جیڑھے حضور دے ناں تے انگوٹھا چمدے وے، ہتھ ہی چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، عظمت قرآن، شان قرآن، مقام قرآن، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ من سب نبیا۔ اے میرے بزرگ بیٹھے ہوئے، پتہ تاں ہوسی ویسے، اے حضور دا فرمان ہے، من سب